كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب القرآن أعلم معناهم كالله نعمته القرآن نمي عند سورة يمي مثل ما تعافي مثل القرآن يلاقيني يا يشرك تقبال يا الله لجالو يا الله مستالو الله اندي ادرك دكمو عرفه اندي بلو يم سردا ملايين مصاح بيصفو انداتام الله ان يمي فاروت ناتشو بقران اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقه قولي علمنا ما جهلنا ذكرنا ما نسينا واحسن ختامنا يا رب العالمين. تقبل منا القليل واعف عنا الكثير ولا تؤاخذنا بالتقصير انك على كل شيء قدير انك نعم المولى ونعم النصير غفرانك ربنا واليك المصير. اللهم ات نفوسنا تقواها وزكها انت خير من زكاها. أنت وليها ومولاها برحمتك يا أرحم الراحمين يتكبرات يا أفريكا تبي تكتاتا بزيه بقربة هنا أتشوف هنا بيالا تشوبت يا تأملات قرآنية يملاون برنامج يمتك يمي زاري كقرآن قرآن مجمّر يا كالفاتحة أن በተለያዩ ፕሮግራሞች ላይ ተቆራርጦ አጫጭር ሱራዎችን ለሞከራ ተላልፎ ሊሆን ይችላል ከዚህ በፊት ነገር ግን እንሻ የአላህ ስብንሁ ወተላ ፍቃዱ ከሆነ ዛሬ የጀመርነው ከሱረቱ ልፋቲሓ በመነሳት ቀጥለን ትላልቅ ምዕራፎችንም አላህ ፍቃዱ ከሆነ ለመቀጠል አስበን ዛሬ ከአልፋቲሓ እንጀምራለን እንሻላ እንግዲህ ከአልፋቲሓ ምንጀምር ከሆነ كلهم مفسروج يا قرآن ترقامي وج أبراري وج قرآن يشرحه سوج يميل عند عند نجاروج مالت ياسفل قال لنا سله فاتحة سايحون تقلل على ملكو سله قرآن مالت يلبنن إن مكرلن الله سبحانه وتعالى يسول جوتشين فترو بزيه مريت لاي انيم انتم اسوام مسوم باتك لالا بزيت لا. عالم لاي سن نور لفتنا نو يمن نور خلق الموت والحياة ليبلوكم ايكم احسن عملا منورنا مموتنا الله يفترو ملكام سرا ما ندمي سرا لما فتنون لك سيدرك لتنا اندلبو مبلات ان اندلبو متطات اندلبو متنيات اندلبو مناغر ለተወሰነ ጊዜም ቢሆን ክፍተት ሲሰጠው ማን ነው እኔ ዛሬ እኮ እንደ ልቤ ብለቀቅም ነገ አሁን በምናገረው በምሰራው በማደርገው በማወራው በምተወው እጠየቃለሁ ብሎ የሚያስብና ራሱን የሚያዘጋጅ ማን ነው ብሎ ሊፈትናችሁ ነው አላህ እንዲህ ያደረገው ይለናል አላህ ራሱ ቁርአን በዚህ መሬት ላይ ስንኖር يتسطن تلقو مفتهنياو وانو نو الله سبحانه وتعالى يقامكن كم يطيق بات عنده بذيه كتاب من سراچو بات ايه قران آل درساچوهم نبروي عالم ياتيكم نذير ما سراري آل درساچوهم نبروي نب نو ميبالوت يجهنم سوچ ይሄ ቁርአን حجة لك أو عليك إلى النبي عليه الصلاة والسلام بانت لاي وي من رجانا وي لانت ما رجاه نون أميك أربه يهي القرآن تروك سرها بيت كتماركو كترده كتقبركو لانت تكلاكاي هونو لانت تأبك كجيتها زنداش يمقل لنا انت أنتني ይህን ቁርአን ካልሰራህበት ካልቀራኸው ካልተማርከው ካላስተማርከው እሱ የሚለውን ካላከበርክ ደግሞ የቂያም ቀን እንዲያውም ካሉህ ወንጀሎች በተጨማሪ ካሉ ክሶች ተጨማሪ ሁኖ እሱም ከሳሽ ሁኖ ይመጣል